عليكم السلام. داوينكي ما مسوقبتين ها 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 مسي في عنبا يا شيخ يعني في المسي يجيوك عليه ها صور ديري هي هي السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. الحمد لله. كيف حالك؟ حراقة دوين اللي يغنى دراك فيل. هذا صح دراك فيل ها. يعني إذا ندوه حكود هذا ويا إذا كعفمات كاتاك شقيسان وعذو كابورتان ودباتو. إيه. حياله دبا. وما دوه حنا سينا خوش من النقصين. ما يو حياله دوين كإنا ندوه حلو كم بالو بهي هاي. وقوبي لو أستي أجيسان. قوبي لقي أو لو ترجع لي. آه أجيسان بنو بهن هاي. سيف عن. وعجينة تنين قريب كنا قطان يدوب ما دام عتيم بعد عفمات. إيه ندوه. ورولا لو صحو. هذا رميت بانكولا هذا ضوح مكو صوت تداويك ولا الكداي قبل لو استي بشرة دوينك إنه قصو قبلها الجيار كا إن قبلها الجيار قادم قبلها جيسان هيك قادم عديش إن هوش شغذي ده لها صح أي لو بهي كادر وحلاها هي قشن كداي ملها كوبشتين ملها كوبشتين قبلها لو استي جي سعف ما تكي عن حنون كل أدرى على المهدي روب وكل سامين بكيرني مشدة صح عف ما ترى كدلاني صح صح iraq kana diciya helaan oo kala isku midan wadabaato sax waxaan idinku qayb ka noqotaan walaal loo baahan yahay anaga iyaga caafimaad ka shaqeynayna ka shaqeyn wani adigii waa gartiba wixii daawooyin ee amalaha ku qoojinayna mar dambe ma celeen xagee la geeyay goobaha loo asteeyay iga qaadaya iga qaaday oo si fiican oo si fudud hadaan u geeyayna wixii hadda ka dambeeya wixii oroba hadaan u geeyayna goobaha loo asteeyay si dooda soo qaado inaan soo dhaweysan wacyigelin walaal waa soo dhaweyn anaga caafimaad karabna dadkan aad degan maanta kun caafimaad oo jidac ku dhacday kuwo biyo meel maray cabay oo shoon ku dhacay noo yimaada okay waayay maanta ka bilaabo weynan ka qayb qaadana walaalaha nadaafada ee baladid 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 oo ka qayb qaadana waan soo dhawayn xikaa waan soo dhawayn assalaamu alaykum wariya ah waa bloren waa taa waxa laga xagga dhawaa gaasa shaqo socdaa shaqan u socdaa ya ma maal cadeeyeen ah waa shaqan oo maalintii saadu shaqaysaa waxaan wax lagu tala galay in habeenkii la qaado xagad leed maal ma soo shaqaynaa maanta shaqadeena weeyday oo waayo waas war heede ee waxan ilaan dad aan carruur yar ba guriga ku nool dad ba ku nool in waxan waa urbu sameeyay marka la qaadayo say suuragal u tahay inaan maalin qaado anay maanta waa qasab waa shaqeynaa maanta waa shaqeynaa waradow mamnuuc maalinta waxan lama qaado nadaafad darra laga qaadaya xanuun laga qaadaya caafimaad darra laga qaadaya marka waynaad habeenkii xilliga dambe oo dadku seexdaan aad si nidaamsan u qaadan iyo waxa qaadaysaa maanta habeenkii shaqeynaa habeenkii ma shaqeyn karno maanta inta shaqeyno weeyaa dem macquul ma hayna abeenki shaqays maanta shaqays wa macquul abeenki ma shaqeyn karo mid kale waxa ka daadada tabash iyo laamiga ku daadisa wadooyinka deegaanka wax yeelaysa taa qudhiid caqabad weyn deegaanka u fiican yahay marka daataan wasu ugu fiican yahay doog doog ana qaniisa dooga ha war xanuun laga qaadayo iyo feeras iyo ka dilaacayo iyo shubanne ka dadka lugoyoodo habeenki shaqayso si nidaamsan u shaqayso habeenki ma shaqeyn karo oo waliba saacadaha dambe 6 saac iyo wixii ka dambeeya qaad yaa soo jeeda leh suuragal ma hayna dimka dur tirada waxan iyadoo dadka soo jeedaan oo caruurid dibada marayaan ban bilaacda qodaya waa wax macquula ma aha shaqadan joojiyo habeenki qaad war habeenki ma qaadi karnaa habeenki ma doonayaa habeenki ma qaadi kartid ma qaadi karaa hadaba waxa wad ganaax baati walu ganaaxaya shaqadana walu ganaaxaya habeenkii goor ka horaysana ma qaadi kartid haddii aad qaadana ganaax wad mutaysanaysaa dawladdu waxa ku ganaaxaysa say ganaaxaysa dawladdu tiyadu waa aqligaaga bil fikir ma daraar cad bad leedahay waxan qaadaya isbilaacadan qodaya deegaanka u fiican yahay ba intee population ku meeshaad ka qaadaysaa u dhow ayay wax yeelaysaa oo karaayisanaya ma aha inaad maalinta wax qaado dadku waxbay cunayaan cuntooyinka baafka kala haya waxaan qarmuun kan iyo waxaan meesha ka soo baxayaa ayaa dadka u galaya suuragal ma aha inaad maalinta marka qaado amarka waa qaatay laxsa marka la gaaro markaas aan shaqeynayaa ee habeenimo ha iga raalahaada sax waxaas ku shaqeynaysaa xilligaas oo munaasiba wax war shaqo walba xilli bay leedahay shaqadaadan xilligaasi munaasib u tahay bas waa dhamaatay maanta kadibna iyo dhacaynaad ma dhacays dharar cadiiq aad ma dhacays laacad qodob ma haseen waxaan haseen waxaan
هذا الجروج وشهادة سيلامي أنت صنوم بس كله كار ولا جيب أنا كسر ينشر هذا أسكله ولا جيب كسر ينشر هذا بريس باهينا باس باهينا هدا واحد كار واحد باهينا شو وحبي يجيني أك واحد دجاج وحيلسة عثمان كان وحيلسة نواف فضل وحيلسة مركز كل ماشى دور كل عروس يا كوسو قل يروح كامني يا كوسو آخر واحد دجاج وحيلسة نواف فضل وحيلسة ولا جيب أنا كده ينشر أنت درس سيارة دم بالك تعرف شو أنا من وقود هذا نحاي قل والجروج وشهادة لا مقام يلا راضي قا مواد المت حتى أنا هنا مواد نتوح كواجبة إن هذا لازم نضاف ضد بريجا مهرت هذا يو تبديعان كله وانت هذا قلنا عن بس ما يعني قا بس قلنا بيجي معه وحن نقول قبل ماشي كتب كتير ما هذا هذا هو خلطنت هاي خلط كل مواد هذا والخلطنت هاي وحك كواجبة إن مهرت هذا هرتيل أدبي لعات كقولتو هذا سك جس كرش وانا يا هين إن كبير صار كشوف توسع كله أنت بتنسى كسرت قواعد الدولة دوب تركش. ما يفهم. وفهم هذا. عاد الواحد محي كيني هنا. أك حنونا كدر كدرنا هي نضاف الدري كيني سا. هذه كقوم وعلى مهرب. يا أخي غير الكودن دم هو ده حنوسين. شو من يه دول كورة ما تكاسي هذا كويا معه. ده محي كيني. وحش ودينا هذه نضاف الدري هذا والله. زين كارت باخر تاع كيف حصلوا عمرك اللي بتصنعوا كينا به؟ اك ما انت روحي اك ما انت واحد تجينا قوب ما انت واحد شرتاء ولا نظافه البشره واحد تجينا قوبتا ولا نظافته كالسعوده موادنين بيننا هي قيمت اننا كقاعدنا وردي هذا العطاء وما حسنت هاي الاخير اقصي واحد يلوح بدن بعد ركتا واحد اقصي لكن واحد كوانية واحد يرى يارك ساعي حتى ما تبعي العقل بيكون قد يوقني الى هاي اكو سيادة يصعد يعني يجي حتى يكحي وارتشوغ مخاحيطة وحنتو الكسي شغي النظافة دينو كاقرنا يكحي عادر يكحي مركان يدقاتي يا دماغها هاي دماغي أقعد لامي خشيب أقول ضاده هسا ورامي قفل تامير دي لينا عمل يلوني وضاد هذا مر نامير ناق عادي هاي هيا نايا واحد واريا وبرخشين هاد مك وهاي بدي لسه برخشين هاد وضاد فوق بيسان برخشين هادي هاك على هذي هاك على هاي محك هاك على هاي مين طف عادي وضاد مير خبا مين هالمين مين محن مين الثاني هاي وهم حين تقشين كقولي نقص سرت اللامي وفوق بعض وهذا قبل ما حد ويدين سقش اللين نعمل هذا يصير وريا مين ذن تدعي هاي ورتي دنك هذا الهاي ولا دنك هذا نعمل الأرطام وهذا قبل ما حد ويدين يصير وارقشين بهن قاعد كرسي وبودم سير قاعد كطالس دم حك هاك وسيا هذيك حك هاك وسيا ها مين بده ولا توسعته مين كسامين حسامين تيسك هاك مين عذري الآن عذرك قاعد هم كسامين هذا مين كسامين هذا صوت مين صدق ولو حاطي ور ولا بدع قدود هذا رتيب على القشن هذا هيد ولا بدع قدود قشن بمه هذا اللي جاي ليش مو كده فتنة أرود نقط أي أرود نقط وريا وحن بدبل با وروح نمشي هالكرة هري جاي قاعد يسكت يقول ميان مقالة ودل مسوي ده كسر بودات نعس بات ده القوي من هذا والله قيلي يا ما بقشم سلاطة هرا هرا لقى هو قيلي وحن لباتي الكسر قارس أيه ذا مقيم يدو كل كاو حاكو ضاد نسان وفول هم عذر الله جق هذا يا هنا هذا رين تدعى بيسكت كان ميدا انت ثانية هاي نو هاي نو وضد كرون دلا اللي تكسرني روح عند سكوب كروس كه قاتشي يا هاي نار ولا بدع عقد ودم حي مركز سوق الدنيا هاي سوق الدنيا بلي مكلا بدع عقد ودم مركز هالكاي يلا يمر كان يقولي ايه هاي نظيف تاعي عقلي بعد اللي رادوك بقياس ورون تاعي انا دلع ودرها لقى قاضي ما انت نقولولي النظافة دي بعد جديد بس عدا كل ده هنا هالكا كقيب قاضي الله يدني ده يدك لامي قور مثاني اساس يدلا نقص لا لا ما نقولنا بارديد لا بارديد هذه كبا بالي يا بنا فبا تمنا بيا لا وقايا روح خايف قيب قاته ورقو ما قال يعني ورق يدو مربو ولا قيب قاتنا ما هنا روح فالح ما كسوق بقى كسوق كسوق بابو كسرنا وحنس كي هذا شيء وحنس كي هذا شيء وخاله ودن كوب ولا تهنا كقيب مواطن ما ضد أنا هذا استعمى سلام ما هاي كلام جابوا سخيني إيه مخنين مريا أفول حماد وقطع رأسي إيه مخنين مريا بحن كلنا نا حق قادر كذب قادر والله حنا رافض هي بلدي ساعات على قبل أبين مريا أرد هنا ذي كريون ما دونا كريون ما بيا اللي مش ويا لا يا إيه مك هذا ويمان نقدر بخاله أرد Yeah.